صديق، ليش انت على طول في اطف وجهي اطف وجهي؟ ليش انت ما في يضحك؟ صلك بالله لزي التاع طافش منك. ايش كلام هذا؟ انا ما في زيك، انا بيبغى انت بيضحك على طول. بالله كيف تشتيني اضحك وانا غارق هموم؟ استغفر الله، ليش انت في شيل هذا كله وانا في موجود؟ انت في معلوم كلام يمني صديق حقيقي، انا في قول بقيقي وانا في قول بقيقي. ايش قال لك بقيقي بقبقوا راسك قم. ليش انت في يرفع صوت؟ ايش كلام هذا؟ انا في معلوم كلام بقيقي، انا نفر انا وانت سوا سوا، ايش هذا؟ اول حاجه تعرف معنى الكلمه دي لما انت تقولها؟ انا ما في معلوم، والله ما في معلوم، بس هو في نفر صديق، هو في كلام بقيقي، يعني هو سوا سوا على طول، وانا في يقول انا في سوا سوا انا وانت. اسمعنا قم، الله لا سامحك ولا سامح اللي علمك.